كلمة طيبة كلمة طيبة لا إله لا إله إلا الله إلا الله إلا الله إلا الله محمد رسول الله محمد رسول الله كلمة طيبة كلمة طيبة لا إله لا إله إلا الله إلا الله إلا الله إلا الله محمد رسول الله محمد رسول الله كلمة طيبة كلمة طيبة كلمة طيبة كلمة طيبة لا إله لا إله إلا الله إلا الله إلا الله إلا الله محمد رسول الله محمد رسول الله كلمة طيبة كلمة طيبة كلمة طيبة كلمة طيبة لا إله لا إله إلا الله إلا الله إلا الله إلا الله محمد رسول الله محمد رسول الله كلمة طيبة كلمة طيبة كلمة طيبة كلمة طيبة لا إله لا إله لا إله لا إله إلا الله إلا الله إلا الله إلا الله محمد رسول الله محمد رسول الله كلمة طيبة كلمة طيبة لا إله لا إله 10 বার বলেন لا إله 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 لا لا إله إله لا إله إلا الله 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 সবাই সুন্দর করে 10 বার বলেন ইল্লাল্লাহ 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 إلا الله মুহাম্মাদুর রাসূলুল্লাহ মুহাম্মাদুর রাসূলুল্লাহ মুহাম্মাদুর রাসূলুল্লাহ কালিমা তাইয়্যিবা কালিমা তাইয়্যিবা লা ইলাহা ইল্লাল্লাহ ইল্লাল্লাহ মুহাম্মাদুর রাসূলুল্লাহ মুহাম্মাদুর রাসূলুল্লাহ কালিমা তাইয়্যিবা
لا إله لا إله إلا الله إلا الله محمد رسول الله محمد رسول الله